حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ، آپ نے جتنے عمرے فرمائے، ایک وقت آیا، اللہ دے دربار وچ دعا پئے کریندن، اے بے نیاز اللہ، میں اپݨے جتنے عمرے کیتے، انہاں ساریاں دا ثواب میرے پاک محمد کوں عطا فرما ݙے۔ توجہ ہے؟ عبادت مصطفیٰ واسطے اتے خدمت مصطفیٰ واسطے۔ ایصال ثواب ݙسیندا پیاں۔ پہلا واقعہ، عبداللہ بن عمر صحابی رسول اپݨے عمرے کردے اتے محبت ہے مصطفیٰ نال، جیویں تیکوں میکوں پیار ہے اپݨے اماں نال، بھیݨیں بھرا نال، سوہݨے مصطفیٰ توں ودھ تے کائنات دے اندر میرے محمد دے غلاماں کوں کہیں نال پیار کائنا۔ میں ایݙے وقت نہیں، میں عرض کراں، ماں کنوں زیادہ پیار مصطفیٰ نال۔ میں تاں ݙیکھو جو ابے دا سر جو قلم کر تے حضور دے سامݨے چاہیے ہیں، بھئی کو بال بھی چڑھائے گئی ہے۔ توجہ ہے؟ میں صرف اشارتاً ݙسے۔ حضرت عبداللہ بن عمر اپݨے عمرے جتنے کیتے ہن، سارے دا ثواب رسول اللہ دی خدمت وچ پیش۔ ول آ ڳیا سلطان العاشقین ابن موفق رحمت اللہ علیہ، بہت وݙے ولی گزرے۔ توجہ کر مسلمان، اڄ حج کرݨا 8، 10 لکھ روپے دا کم ہے۔ تے پچھلے دور وچ پیدل والے حج بڑے اوکھے ہن، ہیں؟ توجہ فرما جناب والا، آپ نے کتنے حج کیتے ہیں؟ روایت وچ ہے، آپ نے 70 حج اپݨی زندگی وچ کیتے ہیں۔ کتنے؟ 70 حج کیتے ہیں۔ تے جناب والا، ایک ݙینہہ جیڑھے 70 حج پورے تھی ڳئے، پیسے حساب کر تے اللہ دے دربار وچ دعا کریندن، یا اللہ، جتنے حج میں زندگی دے وچ کیتے، ابن موفق انہاں 70 حجاں دا ثواب آمنہ دے لال دی خدمت وچ پیش کرے۔ اے اللہ، میرے 70 حج دا ثواب اپݨے محبوب کوں عطا فرما۔ پہلے اتھے لوک ایک جملہ ݙیواں جے توجہ نال ٻیٹھے وے۔ اے کجھ ملدا ہی ہے جس ݙیندے پئن ثواب۔ حضور دے غلام ہن عثمان ابن حنیف، نابینا ہن، نابینے۔ ہک ݙینہہ ٻیٹھے ہن نا، تے پیر سن تھی ڳیا۔ میں اوں ڳالھ دے پاسے نہیں ویندا، صرف اے ڳالھ سݨویندا۔ اکھیں توں اندھے ہن، نابینے۔ آکھݨ لڳا، حضور دے دربار وچ آیا، میݙے اکھیں کائنی، سئیں کوئی دعا کرو۔ آپ نے فرمایا، جیندا پیار ہے تیکوں، اوندا ناں گھن۔ حدیث دے لفظ پڑھدا پیا، انہاں دعا پڑھی، اندھے نابینے صحابی، اللهم إني أسألك وأتوجه إليك بنبي الرحمة ونبي التوبة۔ آکھے، یا اللہ، میں تیرے دربار دے وچوں سوال کرینا، کیندا؟ وأتوجه إليك، میں تیرے پاسے توجہ پیا کرینا۔ اے اللہ، میں وسیلہ کرینا بنبي الرحمة۔ سبحان اللہ۔ جیڑھی جیڑھی آواز نکلدی ہووے۔ سبحان اللہ۔ اے کہیں دی خوشامد واسطے نہ، سوہݨے دی تعریف واسطے۔ سبحان اللہ۔ فرمایا، أتوجه إليك بنبي الرحمة۔ اے اللہ، نبی رحمت دا وسیلہ کرینا۔ ونبي التوبة، توبہ والے نبی دا وسیلہ پیا پیش کرینا۔ اے اللہ، میں نابینا، اپݨے کرم دے نال، حضور دے وسیلے دے نال میکوں اکھیں عطا فرما۔ سبحان اللہ۔ حدیث مشکوٰۃ وچ کھڑی ہے۔ آہدن جیویں میں دعا کیتی ہے، اللہ دی رحمت کوں جوش آئے، سوہݨے نبی دے نام دے آوݨ دی دیر آئی، اللہ میکوں اکھیں عطا فرما ݙتی۔ اے حضور کوں جو ثواب ݙیندے پئے ہن ہر کوئی، اتھوں کجھ ملدا ہا نا۔ میں ایندے اتے حدیث سݨائی ہے۔ اڳلا جملہ سماعت فرماؤ جناب والا۔ حضور دے ہک غلام، انہاں 70 حج ݙتے تے ہک ٻیا عاشق حضور کوں تحفے ݙیکھو کیویں پئے ݙیندن۔ اڄ اماں تے ابے کوں کوئی مسلمان اتنا تحفہ نہیں ݙے سڳدا، کیونکہ کائنات وچ بعد وݙی ذات مصطفیٰ دی ہے۔ سبحان اللہ۔ ثواب وی وݙا مصطفیٰ واسطے۔ توجہ کرو، ابن سراج رحمت اللہ علیہ آپ فرمیندن، توجہ کر مسلمان، آپ فرمیندن، میں 10,000 اللہ دے قرآن دی تلاوت کیتی ہے۔ بیٹھے وے کوئی نا؟ 10,000 قرآن پاک۔ دلی سبحان اللہ۔ سبحان اللہ۔ اپݨی تے ولیاں دا درجہ تے ݙیکھو یار۔ اوئے توں میں سبحان اللہ ہک واری آکھݨ جوڳا ساہ نہیں نکلدا، تے جیڑھا جوان 10,000 قرآن پڑھی بیٹھے۔ اللہ اکبر۔ 10,000 مرتبہ اللہ دے قرآن دی تلاوت کیتی ہے۔ ہک وار چپ نال سبحان اللہ آکھیں تے ہک ڳالھ۔ ابن سراج زندگی وچ 10,000 قرآن پڑھیا، لیکن ذرا پچھے جو امام اعظم ابو حنیفہ رضی اللہ عنہ رمضان شریف دے ہک مہینے دے اندر 61 مرتبہ اللہ دے قرآن دی تلاوت۔ اچھا، کل سالاں وچ نصیب نہیں تھیندا۔ ولا آپاں مقابلہ کروں، آپ 11ویں والے پیر دا مقابلہ کروں، غوث پاک کیا کر سڳدے، فلانا کیا کر سڳدے۔ اوئے کملا، اپݨا منہ تاں ݙیکھ، اوئے اگر جتنا ڳڑ ہوندے، اتنا مٹھا ہوندے۔ اوئے کملا، جیڑھا 61 قرآن ہک مہینے وچ بیٹھا پڑھدے، اللہ دی رحمت کیویں پئی وسدی ہوسی۔ ابن سراج، 10,000 قرآن، 10,000 قرآن پڑھ کے اے نہ جو آپ واسطے لکا رکھیا۔ ہݨ توجہ کرو جملہ ݙیواں۔ ہک نے میݙے کنوں میݙے گھر والے پچھن پئے، روز ݙو چار 8، 10 سپارے پڑھدن، اللہ ہر ہک کوں توفیق ݙے۔ میکوں ہک نے آکھیا، اچھا اے ݙسو، میں جو اتنی قرآن پاک پڑھاں، ثواب اماں کوں ݙیواں، فلانے کوں ݙیواں، فلانے کوں ݙیواں، پر میکوں کجھ ملسی یا کوئی نہ؟ بیٹھے ہوئے۔ میں جو اتنی محنت کر کے پڑھاں، ثواب ٻیاں کوں ݙیواں چا، بھیݨ بھرا اماں کوں، ول ثواب میکوں کیا فائدہ پڄسی؟ میں او کوئی مسئلہ ݙسے تے تہاکوں ݙسیندا پیاں۔ جناب والا، اللہ جتنا پڑھݨ والا بندہ ہے، اللہ اوکوں وی ثواب پورا عطا فرمیندے، اتے جیکوں بندہ ثواب بخشیندے، اللہ اوکوں وی اتنا پورا ثواب اپݨے کرم نال عطا فرمیندے۔ اے پہلے میݙے ابے کوں ثواب پورا ملے، تے جیڑھا مصطفیٰ کوں ملے، او کیا ملے؟ ہک حدیث پڑھاں چا؟ توجہ فرماؤ جناب والا، نبی علیہ السلام دے پیارے رب نے ارشاد فرمایا، اللہ اپݨے حضور نال پیار ہے، مارکا۔ فرمایا، جیڑھا بندہ، حضور فرمیندے، من صلی علی مرۃ، حضور فرمیندے، جیڑھا میرے اتے ہک واری درود پڑھے، اللہ اوں بندے دے اتے 10 مرتبہ رحمت بھیجے۔ اور کیا سݨائے، جیڑھا 10,000 قرآن دا ثواب آمنہ دے لال دی خدمت وچ پیش کریندا، اللہ اوکوں 10 نال کرم جو پیا ݙیندا۔ 10,000 دے بدلے لکھاں قرآن دا ثواب اللہ پیا عطا فرمیندا۔ توجہ ہے؟ جیڑھے ویلے پروگرام تھی ونڄے گھدی آوائے، کیونکہ وعظ دا ہک طریقہ ہوندے جو اتر تلے ٹائم تھیوے نا، نہ اروار دا نہ پار دا، ایویں نا۔ میں لمبی ڳالھ شروع کراں، ول ادھے چ روک رہے ہو۔ ہیں؟ توجہ کرو۔ ہاں، ٹھیک ہے، چلو، یہ کجھ آئیڈیا تھی ڳیا۔ ہک واری آکھو تو سبحان اللہ۔ بابا توجہ کرے تو میں مسئلہ سمجھایا۔ ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہا، حضور دی زوجہ، مومناں دی ماں، آپ نے اپݨے بھرا عبد الرحمن واسطے ایصال ثواب کر کے ثواب پیش کیتا۔ اچھا، والی نے حضور دے غلامو توجہ کرو، ہک حضور دے صحابی حضرت سعد، انہاں کیا کیتا؟ اے ایصال ثواب دے اتے ڳالھ ہی پیا کریندا۔ حضرت سعد، انہاں دی والدہ فوت تھیاں، پورا باغ، پورا۔ تو پہلے تو اے سݨے جو ہک کھوہ، میں پیا آہدا پورا باغ، رقبہ ہی رلے تے پھل پھول والے پودے بوٹے ہی رلے، پورا باغ خیرات تے وچ پاݨی والا کھوہ۔ حضرت سعد دی زمین، اوں باغ وچ آہدن، یا رسول اللہ، اے پورا باغ ہی خیرات کرینداں اپݨی اماں واسطے، اے رقبہ ہی خیرات کرینداں۔ حضور، اے جیڑھا کھوہ پاݨی والا، اے ماں دے ناں دے اُتے وقف کرینداں۔ حضور نے دعا تے ہتھ چائے، اللہم ہؤلاء، اے اللہ، اے جیڑھا کھوہ ہے، ہذہ لأم سعد، اے اللہ، اے پورے باغ دا تے اے پاݨی والے کھوہ دا، مدینے دے وچ کوڑا پاݨی ہا۔ آپاں کول ہݨ پاݨی گندا ہے تے فلٹر لا ݙتے گورنمنٹ۔ مارکا، ہݨ پاݨی دی رس ہݨ چس ہے یا پہلے آئی؟ وقت پہلے تو پتہ ہے۔ ہݨ بول تے اپݨا زبان جو ہے، بھئی پہلے پاݨی پیوݨ دا مزہ ہݨ ہے۔ ہݨ اے جو سوہݨا صاف پاݨی آندے۔ ہݨ توجہ کر، کوڑا پاݨی مدینے دا پیوݨ دا نہ ہا۔ تے حضور دے غلام جیڑھا ہے، اے کھوہ ݙتا، یا رسول اللہ، اے مدینے والے پیندے۔ حضور دعا کیتی، اللہم ہذہ، یا اللہ، اے جیڑھا باغ ہے تے اے پھل ہے، اے جیڑھا کھوہ ہے پاݨی دا، اے حضرت سعد کوں، اے پاݨی عوام پیندی رہوے مدینے دی، تے ثواب سعد دی ماں کوں تھیندا رہوے۔ میں ایک بے شمار واقعات پیش کیتے نیں تھوڑے وقت وچ۔ بابا، اے بندہ، اچھا، ول ایک ڳالھ ٻئی کیتی ونڄے، اچھی سبحان اللہ۔ آخری ڳالھ ہی موضوع دے اُتے۔ حضور سوہݨے نبی دی خود ہی نے کیتے۔ اے جاڳدے پئے کوئی نا، خود حضور کیتے۔ حدیث سݨو تے ایمان تازہ کرو۔ سرکار صلی اللہ علیہ وسلم نے، اور مسلمان اپݨے مقدر دے اُتے ناز کر، اللہ ہی اس مقام محمد صلی اللہ علیہ وسلم عطا فرمائے۔ آپ نے ایک قربانی کیتی نبی سائیں، قربانی کر تے نا سرکار نے دعا کیتی۔ میں او دعا دے لفظ سݨینداں تے تساں ایمان تازہ کرو۔ حضور نے دعا کیتی، اے اللہ، اللہم تقبل من محمد و امت محمد و آل محمد۔ سبحان اللہ۔ قربانی ہک ہئی مارکا، قربانی ہک ہئی۔ تے سوہݨے نبی دعا کیا کیتی ہے؟ اللہم تقبل من محمد، اللہ، اے قربانی محمد دی طرفوں قبول فرما، وعن امت محمد، وعن اولاد محمد، وآل محمد۔ اللہ، میری اولاد دی طرفوں بھی قبول فرما، میری قوم دی طرفوں بھی قبول فرما، میری امت دی طرفوں بھی قبول فرما۔ تے آخری لفظ نے مچا، جیڑھا بندہ ہووے نا غریب، قربانی والے دے، میں اودے تے تبصرہ نہیں کر سکدا، وقت نہیں ہے۔ سارا بکرا کوہ تے جوان جیڑھا نا اپݨے فریج وچ رکھی کھڑے۔ ہیں؟ اونہی میرا بہت اوکھا ہوندے، ول ڳالھ ہی اوکھی آ ڳئی بھئی ڈھیر۔ ثواب تاں سارا فریج وچ آپاں بند کریندے ہیں نا۔ کٹا نال کریسی تے جیڑھا زمیندار ہے نا، او کیا کریسی؟ بکرا سارا کوہ تے فریج وچ، تے جیڑھا کٹا یا بچہ ہوسی نا، آکھسی اے غریب پورے ہو سارا۔ ہیں؟ اور مسلمان، توجہ کر، سوہݨے نبی کیا دعا کیتی ہے؟ آخری لفظ حدیث دے ہی موضوع دے اُتے۔ حضور نے کیا دعا کیتی ہے؟ توں میں گوشت لکا رکھوں امت کنوں، بھیݨی بھرا کنوں۔ مسلمان توجہ کر، تیرا تے میرا مصطفیٰ دی ذات نال کیا مقابلہ؟ مصطفیٰ دے کردار نال ہی مقابلہ نہیں، مصطفیٰ دی رحمت نال ہی مقابلہ۔ حضور نے کیا لفظ آکھے؟ اے اللہ، میری طرفوں قبول فرما، میری امت کی طرفوں قبول فرما، میری اولاد کی طرفوں قبول فرما، میری پوری قوم کی طرفوں قبول فرما۔ اور وہ حضور جملہ ݙتے، وعمن لم يضح من أمتي۔ اتھوں والے بندے دی کجھ آواز گھٹ ہے، ذری کڈھو تو سبحان اللہ۔ میں کیوں آہدا پیا میں؟ یارا، اے ثواب ہے، اے مرݨ والے نال وفا ہے۔ دیکھ، جیویں چاول کھاوݨ یا لنگر پاݨی جو بھی ہووے، اوندے جے کھاوݨ دا ثواب ہے، تے سبحان اللہ، الاوݨ دا بھی ثواب ہے۔ کوئی ثواب لکھی سی، اماں کوں بھی ثواب لکھی۔ ایہو تو مدد ہے اوکھ دے وچ۔ اللہ اکبر۔ حضور نے دعا کیتی، وعمن لم يضح من أمتي۔ اے اللہ، میری امت دے وچ جیڑھے غریب ہن، او غریب، سبحان اللہ، پہنچا۔ یا اللہ، میری امت دے غریب جیڑھے قربانی رکھݨ دی طاقت نہیں رکھدے، دل وچ آرزو ہوندی ہے قربانی والے ݙینہہ ہر کوئی قربانی کریندے، غریب بندے لک تے ٻہہ ویندے، اپݨے مقدر دے اتے روندے، افسوس کریندے، پر صدقے تھیواں توں افسوس تاں کریندیں، پر آمنہ دا لال قربانیاں کر کر تے دعا بیٹھا کریندے، اے اللہ، وعمن لم يضح من أمتي۔ اے اللہ، میری امت دے میرے بھائی قربانی نہیں کر سڳدے۔ اللہ، میری قربانی انہاں غریب میرے امتیاں دی طرفوں قبول۔ اے ایصال ثواب۔ تے ہݨ سوہݨے نبی دی عظمت دی آخری ڳالھ، حدیث پاک، توجہ نال سݨو تے ایمان تازہ کرو۔ حضور دے غلامو، توجہ فرماؤ۔ صفوان بن عسال حدیث دے راوی ہیں۔ اے حدیث دے ترائے کتاباں دے حوالے نال بیان کرینا، ترمذی، ابو داؤد، نسائی، چوتھی مشکوٰۃ، چار حدیث دیاں کتاباں نال اے ہک حدیث پاک بیان پیا کرینا، حضور دی عظمت و شان دی۔ آکھو سبحان اللہ۔ اے رکھ کیوں میرے بابا، رکھو، رکھو، تاکہ ڳالھ توجہ نال سݨیجے۔ نبی سائیں دی فرمان ہے، حدیث ہے، توجہ نال سݨنا بڑا ضروری ہے۔ صفوان بن عسال، تساں توجہ میں تے رکھ کے آکھو تاں سبحان اللہ۔ صفوان بن عسال حضور دے غلام، آپ فرمیندے، ہک یہودی اپݨے یار کوں آکھیا، یہودی کوں، یاری تاں ول مسلمان دی مسلمان نال، چور دی چور نال، پیر دی پیر نال، جٹ دی جٹ نال ڈھیر یاری ہوندی ہے، تے یہودی دی یاری ہے یہودی نال۔ توجہ ہے؟ ہک دفعہ پچھو سبحان اللہ۔ ٻاہروں والے نہ پچھاون سبحان اللہ، او یا کہندا سبحان اللہ۔ توجہ نال جملہ حدیث دا پورا سݨسو۔ یہودی آکھیا ایویں کر، ٻئے یہودی کوں، یار، اڄ نبی جیڑھا ہے محمد صلی اللہ علیہ وسلم، اوندا امتحان نہ گھنوں، اے جو آہدے جو میں نبی ہاں، ہیں؟ پر امتحان نہ گھنوں۔ او آکھیا کیویں؟ او آکھیا توں پہلے رلے آ، آپاں ڄلدے اڄ امتحان گھننے ہیں، لیکن سبق توجہ نال سݨسو۔ کیا یہودیاں آکھݨ لڳا، او ڄل تے نا محمد صلی اللہ علیہ وسلم کوں نبی نہ آکھیں، نبی نہ آکھیں۔ جݙاں تیں آکھیا نا جو نبی، تاں او کیا دے حدیث دے لفظ ہن، آہدے، ولہ أربع أعين۔ تو سبحان اللہ اچی آکھ۔ آکھݨ لڳا، بھئی جے تیں اوندے سامݨے آکھیا جانا، اے اللہ دے نبی، او جیڑھا محمد ہے صلی اللہ علیہ وسلم، اوندے تاں چار اکھیں تھی ویسن۔ او جی آپاں اپݨی زبان وچ آہدے ہیں، یار، اوندے سامݨے اوندی تعریف نہ کریں، پھنڈ ویسی۔ ہیں؟ او آکھیا چار اکھیں تھی ویسن۔ ایں نہ آکھیں جو توں نبی ہیں۔ اے ہک ٻئے کوں یہودی سکھیندے پئے۔ اچھا، ول کیا آکھوں؟ او آکھیا ڄل میݙے رلے، بس توں چپ رہویں، میں سوال کریساں، لڳ پتہ ویسی۔ پر کملا، تیکوں نہیں پتہ جو جیکوں خدا مصطفیٰ بݨایا ہے، اوندی عظمت دا کیا حال ہے۔ ݙوہیں یہودی حضور دی خدمت وچ آ ڳئے۔ آ تے ٻہہ ڳئے۔ آہدن، اے کر، اے ݙس، اگر توں اللہ دا نبی ہیں، تاں ول اے کر جو کوئی نشانیاں ݙس، کوئی ڳالھیں ݙس۔ آپ نے 10 چیزاں بیان کیتیاں۔ میں مختصر 10 پوریاں نہ بیان کراں، ݙو چار بیان کرینا بطور تبریک، وقت دی قلت دے پیش نظر۔ حضور نے فرمایا، قتل نہ کرو ناحق، پاک دامن عورت کوں زنا دی تہمت نہ لاؤ۔ ٻیٹھے وے؟ زنا نہ کرو، چوری نہ کرو۔ حضور نے 10 چیزاں جیڑھیاں بیان کیتیاں۔ تے سپیشلی ہݨ جاڳ تے اے 10 چیزاں بیان کر تے نا حضور نے فرمایا، اوئے یہودیو، میں سپیشلی ہݨ تہاکوں پیا ݙسینا۔ حضور فرمایا، تہاکوں اے پیا ݙسینا جو میں محمد دی تعریف جیڑھی ہے، ایکوں نہ لکائے۔ جیڑھے ویلے اے ڳالھ کیتی نا، تے یہودی جیڑھے ہن نا، انہاں کیا کیتا؟ ہݨ حدیث دے لفظ پیا پڑھدا، حضور جیڑھے ساریاں ڳالھیں ݙس ݙتیاں، انہاں کوں پتہ لڳ ڳیا جو سچ ہے۔ ہݨ کیا آہدن؟ قالا، نشهد أن لا إله إلا الله۔ ݙوہاں بندیاں کلمہ پڑھیا تے مسلمان۔ او سوہݨے نبی دے کول آون تے ول کافر ونڄن، تھی نہیں سڳدا۔ اے مصطفیٰ دا کمال ہے۔ ݙوہاں یہودیاں کلمہ پڑھیا تے مسلمان۔ اور سوہݨے نبی ول سوال کیتا، توجہ، کلمہ تو پڑھی ڳیا، مسلمان تھی ڳئے ݙوہیں یہودی۔ حضور فرمایا، او اے ݙسو، ہݨ تک میرا کلمہ کیوں نہ وے پڑھیا؟ ہݨ تک کیوں نہیں وے پڑھیا؟ ایں ڳالھ کوں لکایا کیوں ہیوے؟ علم آ تہاکوں، لکایا کیوں ہیوے؟ اڳوں کیا آہدن؟ آہدن ایں ڳالھوں جو داؤد علیہ السلام آکھیا جو اللہ نبوت میرے خاندان وچ رکھسی۔ ایں واسطے اساں تہاݙے اتے ایمان نہیں گھن آئے کہ یہودی ساکوں قتل کر ݙیندے، ایں ݙر دی وجہ توں کلمہ نہیں پڑھیا۔ کملی والے ایمان بھی گھن آئے، ہݨ تیں محمد دا کلمہ بھی پڑھ کے ݙتے، اتے تیں محمد دی نبوت دے اتے بھی ایمان گھن آئے۔ پتہ لڳا، اللہ او مصطفیٰ پاک عطا فرمایا ہے، جیڑھا غیب دیاں خبراں بھی ݙے ݙیندے، یہودیاں دیاں کتاباں دیاں خبراں بھی عطا فرما ݙیندے۔ اللہ پاک تھوڑے وقت دی خاطر جتنے کلمات بیان کیتے۔